مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الدرس سأقدم مجموعة من الأفعال مصرفة إلى الفيتور أي إلى المستقبل. إذن avoir يمتلك مصرف إلى الفيتور سامبل. j'ai j'aurai سأمتلك إذن في المستقبل، ونحن هنا نتكلم عن المستقبل البسيط الفيتور سامبل. être يكون أو فيتور سامبل أي مصرف إلى المستقبل البسيط. je serai سأكون je serai، وأيضا aimer يحب مصرف إلى الفيتور سامبل. j'aimerais سأحب، إذن في المستقبل سأحب j'aimerais. وأيضا manger يأكل مصرف إلى الفيتور سامبل. je mangerai سأكل. وplacer يضع مصرف إلى الفيتور سامبل. je placerai سأضع. إذن هذه الأفعال سأقوم بتصريفها إلى المستقبل البسيط أي الفيتور سامبل. إذن سأبدأ الدرس بavoir. avoir تعني يحصل أو يمتلك أو لديه، وهي مترادفة، كلمات مترادفة. يحصل يمتلك لديه avoir. إذن مثلا سأحصل على علامة جيدة. j'aurai une bonne note. سأحصل على علامة جيدة. j'aurai une bonne note. j'aurai سأملك أو سيكون لدي أو سأحصل. إذن j'aurai une bonne note. une bonne جيدة. note علامة. note علامة أو نقطة. نقول أيضا نقطة، سأحصل على نقطة جيدة أو علامة جيدة، مثلا 10/10 أو 6/10، أو تعني النقطة أو العلامة. إذن j'aurai une bonne note سأحصل على علامة جيدة. الآن أتكلم عن نفسي أنا j'aurai، ولكن إذا أردت أن أتكلم عنك أنت أو عنك أنت، إذا أردت أن أقول أنت ستحصل أو أنت ستحصلين، سأقول tu auras. tu auras une bonne note. في je أضفنا ai. ai في je، و as في tu. ستحصل أو ستحصلين. tu auras une bonne note. tu auras une bonne note. il aura. il aura une bonne note. سنحذف as، نضع فقط a. il aura une bonne note. هو سيحصل على علامة جيدة. elle aura. elle aura une voiture ستحصل على سيارة. il aura une maison ستحصل على منزل. nous aurons سنحصل نحن، إذا أردت أن أقول سنحصل نحن على علامة جيدة. nous aurons une bonne note. سنحصل على علامة جيدة. نضيف ons. vous aurez une bonne note. vous aurez une bonne note ستحصلون على علامة جيدة. vous aurez une bonne note. ils avec s. هم سيحصلون، إذا أردنا أن نقول هم سيحصلون سأقول ils auront ont. نضيف ont. ils auront une bonne note. إذا نحتفظ ب AUR، ونضيف له AI و AS و A و ONS و EZ و ONT. ils auront une bonne note. إذا أردت أن أنفي لن أحصل، إذا أردت أن أقول
لن أحصل على علامة جيدة. سأقول je، سأكتب j'aurai أولا، سأحصل j'aurai، إذن j'aurai نحذف لأنه يلي لذلك سنحذف ونضع apostrophe. j'aurai ويمكن أن أقول je n'aurai pas، je n'aurai pas، إذن النفي هنا je n'aurai pas une bonne note، je n'aurai pas، إذن ne هنا حذفنا وضعنا apostrophe je n'aurai pas، إذن ne pas تعني هنا لن أحصل على علامة جيدة، يعني في المستقبل لا أحصل على علامة جيدة الآن، لن أحصل على علامة جيدة في المستقبل. إذن je n'aurai pas une bonne note، إذن ne pas تنفي. الآن سأمر إلى الفعل être. être يكون je serai à Paris demain. je serai à Paris demain. سأكون في باريس غدا. je serai à Paris demain. سأكون في باريس غدا. إذن je serai سأكون à Paris في باريس غدا demain. je serai à Paris demain. لاحظوا معي سنحتفظ بserai ونضيف ai في je serai à Paris demain. سأكون في باريس غدا. إذا أردت أن أقول ستكون في باريس غدا سأقول tu seras. لاحظ أننا أضفنا as، احتفظنا ب ser وأضفنا as. tu seras à Paris demain. ستكون أو ستكونين في باريس غدا. ستكون أو ستكونين في باريس غدا. أو إذا أردنا أن نقول هو سيكون سنقول il sera. إذن سنحذف as. il sera à Paris demain. سيكون في باريس غدا. أو إذا أردنا أن نقول ستكون هي elle sera à Paris demain. هي ستكون في باريس غدا. elle sera à Paris demain. يمكنكم أن تكتبوا في التعليق أنتم je serai à Rabat demain أو à Marrakech أو à Algérie أو أي مدينة تعجبكم. إذن elle sera à Paris demain. يمكن أن نقول نحن سنكون nous serons. سنحتفظ ب ser ونضيف ons. nous serons أي سنكون في باريس. نحن سنكون في باريس غدا. vous serez إذن vous serez أنتم ستكونون. vous serez سنضيف ez. vous serez à Paris demain. vous serez à Paris demain. ستكونون في باريس غدا. vous serez à Paris demain. ils seront سيكونون. ils seront هم. سيكون نضيف ons. نضيف ons. ils seront à Paris demain. إذا أردنا نقول هن سيكونون في باريس غدا. elles seront à Paris demain. elles seront à Paris demain. أو يمكن أن نقول أنفي أنني لن أكون في باريس غدا. سأقول je ne serai pas à Paris demain. je ne serai pas à Paris demain. لن أكون في باريس غدا يعني في المستقبل. لن أكون je ne serai سأضيف ne. إذن je ne serai pas أضيف ne pas. أضع الفعل بين ne pas.
je ne serai pas à Paris demain. الآن سأمر إلى الفعل aimer. aimer يحب. aimer يحب. مثلا j'aimerais le film. j'aimerais le film سيعجبني الفيلم. j'aimerais le film سيعجبني الفيلم. إذن j'aimerais سيعجبني أو سأحب. aimer يحب أو يعجبه. سيعجبني أو سأحب le film الفيلم. j'aimerais le film سأحب الفيلم. أنا سأحب الفيلم. وإذا أردت أن أقول أنت ستحب الفيلم سأقول tu aimeras. لاحظ معي في جو أضفنا AI هنا سنضيف AS. tu aimeras سنحتفظ بالفعل بكامله AIMER ونضيف AI في جو وAS في tu aimeras le film. إذا أردت أن أقول أنت ستحب الفيلم أو أنت سيعجبك الفيلم أو أنت سيعجبك الفيلم مثلا أو ستحبين الفيلم سأقول tu aimeras le film. tu aimeras le film أي أنت ستحب الفيلم. هو سيحب الفيلم. هو سيحب الفيلم. il aimera سنحذف اس فقط نضيف a. il aimera le film. il aimera le film. يمكن أيضا أن نقول نحن سنحب. nous aimerons. nous aimerons le film. nous aimerons le film أي نحن سنحب الفيلم. nous aimerons le film. أنتم ستحبون الفيلم سنقول vous aimerez. vous aimerez le film. vous aimerez le film. أنتم ستحبون الفيلم. هم سيحبون الفيلم. ils aimeront. ONS. ils aimeront نضيف ONS. إذا تركنا الفعل على حاله AIMER aimer وأضفنا له AI وAS وA وEZ وONS وONT وتسمى للترمينيزون النهايات. إذا ils aimeront le film. بالنسبة إذا أردنا أن نتكلم عن هن إذن هم قلنا ils وهن elles. elles aimeront le film. هن سيعجبهن الفيلم وهن سيعجبهن الفيلم. إذن elles aimeront le film. ولكن إذا أردت أن أقول أنفي مثلا قلنا j'aime أحب. j'aimerais سأحب. j'aimerais سأحب le film. إذن j'aimerais le film سيعجبني الفيلم. من أراد مشاهدة هذه الفيديوهات يمكنه الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. الرابط الأخير في خانة الوصف وفي خانة التعليق هو خاص بهذه القائمة. إذا j'aimerais le film سيعجبني الفيلم. إذا أردت أن أقول لن يعجبني je n'aimerais pas. je n'aimerais pas le film. je n'aimerais pas le film. لن يعجبني الفيلم. je n'aimerais pas le film. إذا ne pas تعني لن تعني لا وليس ولن. الآن سأمر إلى manger. manger يأكل. manger يأكل. مثلا je mangerai des tomates. سأكل الطماطم. je mangerai des tomates سأكل الطماطم. لاحظوا معي je mangerai سأكل des tomates الطماطم. لاحظتم أنني أضفت AI على الفعل بكامله.
تركت الفعل على حاله وأضفت له AI. Je mangerai. Je mangerai des tomates. Je mangerai des tomates. سآكل. سآكل الطماطم. إذا أردت أن أقول أنت ستأكل الطماطم سأقول tu mangeras. Tu mangeras AS. Tu mangeras des tomates. Tu mangeras des tomates. ستأكل الطماطم. Tu mangeras des tomates. نقول tu mangeras des tomates. بسرعة عندما نتكلم باللغة العامية نقول tu mangeras des tomates. Tu mangeras des tomates. إذن tu mangeras des tomates. أو il mangera. Il mangera هو سيأكل. هو سيأكل الطماطم. Il mangera سنحتفظ بأ فقط. Il mangera des tomates. Il mangera des tomates. لاحظوا دائما أترك الفعل على حاله وأضيف النهاية لترمينيزون. إذن il mangera des tomates. هو سيأكل الطماطم. Nous mangerons. Nous mangerons. نحن سنأكل. Nous mangerons des tomates. Nous mangerons des tomates. نحن سنأكل الطماطم. Nous mangerons. Vous mangerez. هي تقرأ vous mangerez. ولكن نقول vous mangerez des tomates. Vous mangerez des tomates. أنتم ستأكلون الطماطم. إذن nous mangerons نحن سنأكل. Vous mangerez. أنتم ستأكلون. Vous mangerez des tomates. أنتم ستأكلون الطماطم. هم سيأكلون الطماطم. Ils mangeront. Ils mangeront ONT. Ils mangeront des tomates. Ils mangeront des tomates. هم سيأكلون الطماطم. Ils mangeront. ولكن إذا أردت أن أقول هن سيأكلن طماطم. هن جمع المؤنث السالم. Elles mangeront des tomates. Elles mangeront des tomates. هن سيأكلن الطماطم. Elles mangeront des tomates. يمكن أن نتكلم عن placer يضع. Placer يضع. Placer يضع. Je placerai la chaise à droite de la table. Je placerai la chaise à droite de la table. سأضع الكرسي على يمين الطاولة. أنا سأضع. Je placerai. نقول je placerai la chaise ولكن تقرأ je placerai. إذن je placerai سأضع la chaise الكرسي. Je placerai la chaise. Je placerai la chaise à droite de la table على يمين الطاولة. أنا سأضع الكرسي على يمين الطاولة. Je placerai la chaise à droite de la table. يمكن أن أقول tu placeras أنت. Je placerai أنا سأضع. Tu placeras أنت ستضع. إذا أردت أن أقول أنت ستضع سأقول tu placeras. إذن دائما أحافظ على الفعل كما هو. إذن placer وهو على في المصدر الانفينيتيف. placer ونضيف فقط as. Tu placeras. Il placera. Il placera. هو سيضع. إذن نضيف فقط a. Il placera la chaise à droite de la table. Il placera la chaise à droite de la table. هو سيضع الكرسي على يمين الطاولة. أو هي ستضع الكرسي على يمين الطاولة. Elle placera la chaise à droite de la table. هي ستضع الكرسي على يمين الطاولة. Elle placera la chaise à droite de la table. يمكن أيضا أن نقول ne placerons.
ne placeront la chaise à droite de la table. Ne placeront la chaise à droite de la table. نحن نضع الكرسي على يمين الطاولة. Ne placerons la chaise à droite de la table. Vous placerez la chaise à droite de la table. Vous placerez la chaise à droite de la table. Vous, et أنتم, vous placerez la chaise à droite de la table. Ils, hum, ils avec S, ils placeront la chaise à droite de la table. نضيفه ONS. إذا تمرين بسيط الآن. إذا أردنا أن نقوم بتصريف الفعل avoir إلى البرونون tu أي إلى الضمير أنت، ماذا سنضيف؟ في je نضيف AI، وفي tu ماذا سنضيف؟ قلنا j'aurai، و tu au ماذا سنضيف؟ هل tu auras أو tu auront أو tu aurais؟ وكذلك في je serai ماذا نقول إذا أردنا نقول tu seras un petit seront un petit serait. وكذلك في j'aimerais، وكذلك في je mangerai، وكذلك في je placerai. إذا قمت بتصريف الفعل avoir و être و aimer و manger و placer إلى الفيتور simple.